واجہ ادا بوتہ، گوہار اتکاں ہمے دیوان ءَ بہرے زرتہ۔ بلے گیشتر مشبہ ہرچی کہ مردم کہ کلب ہاؤس ءَ کایاں، اے گیشتر ہمے یک عدہ خاص یا واجہ کماش عزیز کہ دیری وہد یک دگر ہمدا کایاں گندنت، خلاصہ گپ جننت و مسائل تحلیل کننت و حالا چی زبان ءِ بارہ ءَ گپ بیت و سیاست والا ہر چیزے کہ وہد و ٹیم بہ بی، انتخابات فلان، دنیا ءِ حالتانی توکا دگہ تاریخ بلوچستان ءَ باز دا مسائل بررسی باں۔ ادبیات ءِ بارہ ءَ برے برے انچیں ٹوٹویں خوانندہ مشہوریں مردمے کسے کہ وہدے کشیت کئیت، انچو تئی وڑیں عزیزے کہ دا یک دیوان ءَ داری دگہ۔ خلاصہ بوتہ، بلے گپ شنگ کہ ادا ہمے جمعیت کم ایں بلوچانی، چیزے کہ ما سرپد ایں۔ گیشتر ہم آدگہ سوشل میڈیا ہرچی چی توکا انسٹاگرام و فیس بک و ہما تویتر و ایشان توکا گیشتر فعالیتش ہست۔ و اے باز شناختہ شدہ پہ مئے شمئے ملک ءِ مردماں نہ انت۔ پرچا کہ ایشرا یک ٹائم خاصے ہست، بیاں گپ بجناں، گپ گوش داراں، وہد کشگ لوٹی۔ اودا حال ہر کس دستا انت، جنت یک پوسٹ ویڈیو جاگے گی، عکسی گی ایر کن۔ دگہ وتی فالووری ہستاں کہ چارنت، لائک کننت، ارا ماشاءاللہ و شاباش کننت۔ خلاصہ آ گیشتر ہمے چیزانی توکا سرگرم و دلگرم۔ ایشیں کہ ادا ہمے واجہ کہ کئیت مثلاً ہمے مثل کماشیں واجہ انت و ہمے یک دگرا لا ٹم در بگیجنت و گپ بجناں۔ گیشتر ہمے چی انت۔ جمعیت ہم باز نہ انت، تقریباً درا 70، 80 نفر ہم گیشتر نہ انت خیال ہے۔ ایک مردم کائیں ادا۔ شے خاطرہ باز ادا چو آ چانس و چی نیست ہیں۔ و دو چیز، یک ہمے وقت و ٹائمنگ کہ گپ جنگ ءِ یک خاصیں وہدے، پدا اش کہ روم باز نہ انت، چو اے گجرانی ءَ، اے دگہ انگریزانی ءَ، اے دگہ ملکانی روم سک باز انت۔ تو ہر ٹائم بکائے، اگہ میوزک ءِ روم تو رو ہمودا، سیاست ءِ روم تو رو ہمودا۔ دگہ یک جاگہ تاریخ ءِ بارے ءَ گپاں، یک جاگہ مسائل روز بررسی با تحلیل بی گپاں۔ تو چارے کجام روم ءَ کجام چی ءَ تئی موڈ انت تو ہمودا رو نا۔ ادا مئے شمئے روم درم یکے نہ یا دو انت، نوں ما ہمے سئے شپ ءَ پیسر دی سئے روم پچ ات۔ بلے آ یکیں روم ءَ پنچ مردم اتاں، یکیں روم ءَ منی خیال ءَ ہپت مردم اتاں، ایشی تقریباً ہمے 20 مردم بوتاں، درا تو حساب کن 30 و تقریباً 40 مردم باں یک دائم دائم۔ اے خاطر ءَ اے گیشتر مردم آتک نہ کناں منی خیال ءَ۔ بلے اگر دچوش بی کہ توک شوچا سک وش ایں، دا بیایں گپ بجناں، بیایں مسائلاں بچاراں، شعر شاعری، دگہ تاریخ، فرہنگ و ہر چیزے کہ وہدی بو، مروچی مثلاً مئے شمئے ہمے زبان مادری ءِ روچ بوت، اشی بارے گپ و ہبر تران بوتیں، سک وش انت۔ و انچو ہر وہدے ہم مسائل روچ ءَ بیاں تحلیل بکناں۔ اے سک، سک، سک وشیں چیزے، اطلاعات ءَ و چی ءَ مئے شمئے سک باز با و ہمانی ہم انچو۔ و یک دگہ چیزے ہم اضافہ بکناں، مئے شمئے اگر مغربی و مشرقی بلوچستان ءِ حساب ءَ ما شپ چاریں، آدم ءَ ہرچی کہ گوہار و جنین و زالبول و حالا ہرچی کہ ما شما ہما حساب ءَ گوشنیں، آ باز فعال تر انت، باز مسائل روچ ءَ وتی ملک ءَ وتی حالتاں شری ءِ سرا سرپد انت و وتی ہما سوسائٹی ءِ توکا گیشتر بہر زورنت و فعالیتش، ایکٹیویٹیش سک باز گیشتر انت۔ اے دیما ہمے بلوچ ءِ سوشل میڈیا ءِ توکا ہرچی ہمے گیشتر ہمے انسٹاگرام ءَ ہمے چیزے بلاگر نام در آتکگاں۔ ہمے ہستاں، اے متاسفانہ انچو انت تو برو ہمے پیجانی توکا بچارے و بیائے تو حیران بئے۔ انچیں بے محتوائیں ویڈیو ایر کناں، انچیں، یعنی ہچ دردی ءَ تئی جامعہ ءَ، تئی یا کلچر ءَ، تئی یا چاگرد ءَ دوا نہ کناں۔ بس ما کل گجر ءَ مسخرہ بازی ایں در حقیقت۔ نو اے وجہ ءَ یک کمکے انچک تو ہمے دانشگاہ و ادگرادگریں بارے گپ جن، متاسفانہ گیشتر ایشاں دانش، یعنی چی دانشگاہی انت، چہ دانشگاہ ہم درس اش ونت و فارغ التحصیل بیتہ۔ بلے گیشتر چی محتوا پیش داراں، چم و ہم چشمی، کہ گجر گوشنت ہمے یک دگرے شک من چہ تئی شرتروں، منی لوگ شرتریں، منی ماشین شرتریں، من شرتریں جاگہ گرداں، من روان دنیا ءِ دور جناں، فلان کناں۔ اگر چاہے واکسیگی، اگر دگہ کل کئی گپے، اگر ماشین ءَ سواریں، سہب ءَ پاد کہ دگہ نزاناں ہر چیزے وہ ہمشی عکسے گیر کن۔ یعنی سبب بوتہ کہ یک انچیں چیزے مود بیا کلچر و فرہنگ و سوسائٹی توکا۔ یعنی ہر کس گوشی کہ من آئی اگر مروچی زعفرانی چاہ شر کرت، زعفرانی چاہ شر کرت تو من سے زعفرانی چاہ شر کرت۔ اگر آئی شلوے پتک گڑا من روگنی نانے پچ۔ اگر آئی نزاناں فلان کرت تو من سے اینکس کناں۔ مثال گوشاں۔ نو اے سبب بوتہ بجائے اشی کہ آ اصلی چیزاں توکا فوکس بیت و آیانی بارے گپ و ہبر و ہمو وتی چاگرد ءَ روشنتر و آگاہتر بکنن۔ اے انچیں ہمے حاشیہی مسائلاں توکا گرفتاراں۔ نو اے وجہ ءَ متاسفانہ ما سک باز کمزور و یک بژنی گپے حقیقت۔ انوں من واجہ تیمور خان چیر نشتہ اے گپ ءَ نیم خیال ءَ متوجہ بی سراوان ءَ۔ انوں انتخابات ءِ فاصلے مردم فعال آں۔ حالا اشی کہ کئے انتخابات ءَ روت، کئے آئی حساب جدا ایں۔ یک جنینے اوشتاتہ ووٹ ءَ، دکترے، دانشگاہی استادے۔ ایشن کہ از بس کہ ہمے دگہ مردم سرکوفت جتگ، ادا جنینانی جاگہ نہ انت، ادا جنین کرت نہ کننت، ادا جنین دیما شت نہ کننت، ملا ترا نیلنت و میر و معتبر ترا نیلنت و مردم ترا نیلنت۔ آئی اولی مردم ات، چہ وتی ہمچیا استعفا دات، یعنی منصرف بو، انصراف دات، در حقیقت چہ وتی ہما کاندیدی بوگا۔ نو اے جامعہ توکا سک باز کار لوٹیت، ہما اعتماد بنفس در حقیقت بیتیں، اے زالانی گورا، اے جنینانی گورا کہ ما ہم ہستیں، ما ہم توانیں، ما ہم یک بخشے چہ جامعہ ایں کہ 50 درصد اگر اے جامعہ گیشتر کم، گیشتر ہمے 50 درصد آ کار و آ جامعہ ہرچی چست و ایر ہم ہمانی در حقیقت۔ نوں ایشن کہ ایشی یک کمکے ما شما پشتاں ایشی بارے تو واجہ سماجی تو باز وش بحثے کو۔ امیت کہ گیشتر واجہ بیت۔ واجہ دور محمد ہم چیرا نشتہ۔ اے گپ منی ہم کرے۔ ہم توجہ ہستے، وہ سراوان در صورت حالتا شرتر زان کہ چونکا بوئے۔ نوں اے حالت وجہ، نوں ادا یک کمکے سخت ایں۔ باید کار کنگ بی، باید اعتماد بنفس اے گشت جامعہ دیگ بی، باید شان حمایت کنگ باں، باید احساس امنیت بکنن، ما ہر کجا رہیں، ہر کجا گپ جنیں، ہر کجا نندیں، ہر کجا گردیں، مارا امنیت، باز اصلی ترین چیز امنیت ایں۔ تو مادام امنیت مہ بی، اعتماد بنفس نیہ، اعتماد بنفس نیہ، مئے تیں بہر زورگ نہ بی، بہر کہ زورگ مہ بی، جامعہ انچو ہمے حالت ایں کہ ہستن ما شہ گندے۔ کمو دراج کش بو، بخشش بو جا۔ اے منی گپ اللہ تا۔ سلامت بات۔ جی، واجہ تیمور وش اتک۔ سماجی تو مائک پچ کو، لوٹے گپ بکنے۔ منتوار استوں لالا، جوانین گپ کو، جوانین سر و سوج داتی۔ و ہمیش انت کہ باید مردم بوشکینیت وتی ملک ءِ جاور ءَ، حالت ءَ، وتی مشما کہ ہستن، ہم کوپگ نہ رودتگن متاسفانہ، چون یک ملک ءِ تہا زندگی نہ کرتگن، آجوئی آزاتی نہ داشتگن۔ ہر کر و گورے مئے دوریں بلوچستان ءَ ما گوں جتائیں حالتے اودا گر و لانچ ہستن۔ ہمے چیز است کہ ما باید زاناں سرپد بیں کہ ما مثلاً جتا جتائیں ہند و دمگن مردمانی ہما ظرفیت چینکس انت، چیا کہ ما چیردستیں قومے بوتگن۔ ہمے بابت ءَ یک جوانیں ٹکی منی یاتا آتی کہ ہمے حتما شما اشکتگ ات ناما استاد سلیم، ٹوئیں مزنیں عظیمیں شخصیت روحانی انت اوگانستان ءَ۔ استاد برکت اللہ سلیم ہمے روچاں زوال بوتی کہ روحی شاد بیت۔ اے دنیا ءِ قاری اتی، مستریں قاری، دنیا ءِ چنتیں نوبت ءَ دنیا ءِ مستریں قاری اتی، اوگانستان ءِ مردمے ات، لغمان ءِ مردمے، فکر کن ہمے روچاں زوال بوتی۔ استاد برکت اللہ سلیم ءَ گوشتن۔ ہمے ایش ہم نہ داشتی۔ ہما کسانی ءَ کہ من ہما 40 سال دیما کہ ریڈیو اوگانستان ءَ اتون، ایشا من دیستون کلا پوست داشتی و سیاری ایشی اتکاتی ہمے ریڈیو اوگانستان ءِ برنامہ ءَ گوں قرآن عظیم الشان ءِ آیاتان ایشی چی کو، بنا کو۔ ما دیست کہ ہچ وقت ایشا من بے عینک ءَ نہ دیستون، دوتین عینک ایش چما اتی۔ و بعد گوشتن بیا کہ اے حافظے، اے کورے، چم نداری۔ ہمے بعد 40 سالہ، ہمے گیشتر شہ 40 سالہ، ہمے روچان من ایشی یک مصاحبہ را دیستون، ایشی ءَ گوشتن کہ واجہ تا اے رنگیں گٹ جوانیں دارے، اے رنگ حافظہ جوانیں محکمیں دارے، حیف انت، اگہ تا بارتا مادرزادی حافظے ات، یعنی چم نداشتے یا بعداً پتہ تکلیفی ودی بوت۔ ایش کندتی پیران سری ءَ مرکے وقتا۔ ایشی گوشی، نہ، من کسانی ءَ باز جوانیں تیزیں چم داشتون، بلے یک گشتی چمے تا پوچے کپتت یا بالاخرہ چمے ناجوڑی گپتتی۔ من وتی ماسا گوشتون کہ ماس، من کمے چم درد استون۔ اے ماس پیشی کہ بے سواد ات، عوض ایشی کہ می چمے تا چمین چٹوکے پرینیت کہ منی چم جوڑ بیت، آئی چسپے ریچی یا چسپے یا چیز چمے تا ریچی، ہر دو چمان ایش کور بیت۔ گڑا ایش حافظ قرآن ایش کلوے داتی، طالبانی حکومت ءَ کلوے داتی، گوشتی کہ ماس ہر چینکس کہ باسوادتر بیت، گیترین بچ رودینیت۔ اگر شما بلت کہ جنین ہمکوپگ وتی براسان تحصیل و علم کننت، آ جامعہ پیشرفت کنت۔ یکی۔ دگہ کہ مئے نیمگا یک بتلے ہستی، گوشی کہ جن اگر دل بکنت، دریائے نیلا گل بکنت۔ جنین اگر دل کنت، جنین اگر جرأت کنت، دریائے نیل یک دریائے کہ آئرا گوشن مزنیں دریائے، آ پونگ نہ بیت، آ نیل بند نہ بیت، ولی اگہ جنین دل کنت، آئرا گل کنت، آئرا چون کنت، بند کنت، سد کنت۔ مرچی گندن کہ مئے مشرقی بلوچستان ءَ مئے گوار، مئے ماس شعور ودی کرتگ انت، شعور ودی کرتگ انت و گندے کہ ٹوترین منطقہ عظیمیں طاقت ءَ اتمین ءَ آئرا، آئی غرور ءَ پروشتگ انت، شاخانی گل مشتگ انت، اصلاً سر ءَ جال کرتگ انت۔ گڑا ہما چیز انت کہ گوشی ماس اگر گریت، عرش اعظم ءَ لرزیت۔ ماس اگر گریت، عرش اعظم ءَ لرزیت۔ و گسئے مچین شادی و خوشی گو ماسا انت۔ گسئے تا اگر اما گو وتی جنا جوڑ میان، گو وتی جنکا جوڑ میان، گو وتی ماسا جوڑ میان، آ گسئے تا یک نریزمے، یک بہ حساب یک زندگی بے سر و پائن۔ گڑا ہمے خاطر انت، اگر یک گسے تا اگر ما چار بچک داریں، چاریں بچک ہر روچ وترا جننت، گر و کشتی و سر و مود و دشمان و جتن انت کہ ماس پس مچ گواہی پازا بنت۔ گڑا اگہ گسے تا یک جنکی تا دارے، یک بچکی دارے، آ یک توازنے کیت، یک حرمتے کیت۔ اگہ دو جنک دارے، دو بچک دارے، آ یک توازنے کیت۔ آ گسے تا سول استی، آشتی استی، مہر و محبت استی۔ من اشا تجربہ کرتگون۔ شہ ہمے خاطر انت کہ مسئلہ جنین زگے من دیما آورتون کہ آ جنین زگ اگہ شعور ودی کنت، جنین زگ معنی جنک ہمے رنگ انت۔ ایش یک ظریفیں چیزے، یک کالائے گسے تہ ہستی، باز زبردستیں کیمیائیں چیزے ہستی کہ ایشانی ارزش باز انت۔ پہ ہمے خاطر من اشیں کہ جامعہ تہ کہ آئی تہ جنین شعور دیما شت، آ جامعہ تہ گڑا آ جامعہ ردوم داری، رشد داری، تہ آئی تہ شگوفائی کیت، آئی تہ سعادت و خوشی و وشنامی و نیکاری کیت۔ اگر جنین زاگ پدا منتگ بیت، چو ہمے راجے، اوگانی راجے، گڑا ہما انت کہ مثلاً یک مردمے کہ آئی پادے شمارہ 7 انت، آئی یک کوشے 12 بیت، یک کوشے مثلاً شمارہ 5 بیت، گڑا گوئے بے شمارگی انت پادا اتگ و نہ گو ٹوئیں کوشے جستہ کنے، نہ گو گونڈکیں کوشے جستہ کنے، گڑا تی پاد تی راہ کنٹ انت، تہ منزل ءَ نہ رسے۔ گڑا پہ اے خاطرہ کہ تی پادے شمارہ ہر دو کوش مناسب بینت، گڑا تو وتی راہ روئے۔ مئے جامعہ ہمے رنگ انت، ما ماسا گو کوشا چیا نہ کنوں، خو ضرب انچو آتی، ہبر آتی، باس آتی۔ گڑا ہمے رنگ جامعہ تہا اگہ یک قشر دیما روت و آ قشر دگہ پدا مانیت، گڑا ہمیش انت کہ مئے یک کوش شمئے پادا 4 نمرہ ٹو انت و یک کوش دگہ شمئے پادا 2 نمرہ گونڈ انت۔ گڑا گوئے ٹو گونڈ انت کوشاں تہ وتی راہ شتگ نہ کنے، وتی منزل ءَ نہ رسے۔ سلامت بات۔ باز وش واجہ، باز وش۔ منتوار۔ سلام، درود، رحمت پہک سنگتاں، برزا جہلا۔ بالا جان، وتی لیو یا لحظے من۔ بالاچ، اشکنگ آواز؟ جی، جی، منتوار۔ باز خوشحال بوتاں، واجہ وجام جان، برات مئے عزیز، پدا کلب ہاؤس ءَ گندگاں باز وشحالی۔ پچہ من سک پدرد اوں، بلکہ آ شپیں گوں مئے گپاں کمکے بلکہ پدرد بوتگ، دل پہ گران بوتگ۔ من ہنو سنگتے براتے سیکو شپیا کہ واجہ وجام یاتا ہم دن کلب ہاؤس ءَ۔ من یاتاں چہ دلے جہلانکیاں، اگہ گپے چیزے انسانان طبیعت بلکہ